السلام علیکم، میں محمد اختر، تساں دیہدے پئے یوٹیوب چینل ٹریکٹر چک دا۔ آغاز بسم اللہ، انجام خدا، جتھاں پیر اتھے خیر، وسدے رہو، تسدے رہو۔ میں وی ٹھیک، تساں وی ٹھیک ہوسو اللہ دے حکم نال۔ تے تہانوں ڈکھیندے پئے 1994 ماڈل، ٹوٹل کل قابل تک چا کے تے پورے شو تلے اتے جینوئن ٹریکٹر۔ تے باقی ٹریکٹر the condition ڈیکھسو، بالکل جینوئن حالت اپنے رنگ دے وچ۔ ٹائر پکے 12، 13 نے، 13 نے ٹائر ڈیکھسو۔ انجن گیئر حصہ چنگا ڈیکھسو، حصے گیئر دا چنگا ڈیکھسو۔ باقی ٹریکٹر the condition تہاڈے سامنے۔ ٹریکٹر دی مکمل ویڈیو ڈیکھسو تے جلدی جلد چینل کو سبسکرائب کرسو، لائک کرسو، شیئر کر چھوڑیسو۔ فیس بک پیج نوں فالو کرو، اس دے ناں وی ٹریکٹر چک دا ہے، فیس بک پیج دا ناں وی ٹریکٹر چک دا، اس نوں وی فالو شالو کریسو۔ باقی سیلف سٹارٹ ملسی، انجن گیئر حصہ چنگا ملسی، تے کاپی جینوئن ملسی، پنجاب the number ملسی، ٹائر اگلے پچھلے چنگے کھلن۔ تے باقی پاور وی لگے ہوئے۔ ٹریکٹر بہت تسلی نال چیک کرو میرے بھراوو دوست۔ قیمت، لوکیشن، نمبر اس ویڈیو دی دے دیساں۔ باقی ٹریکٹر دے ٹوٹل کل قابل تے اپنا کھلا ہے، بالکل اپنی کرنگ دے وچ کھڑا ہے، جینوئن کرنگ دی کھلا ہے۔ ایہہ ٹریکٹر تسلی نال ڈیکھ گھنو، کنڈیشن اچھی دے وچ، ٹائر وی تہاڈے سامنے، ہانڈا ٹیوب وی تہاڈے سامنے، بالکل بے داغ ہانڈا ٹیوب، اپنا جینوئن گھدی کھلا ہے، کدوں وی ٹرٹ بھن کونی۔ ٹریکٹر چل چلا دا، جٹاں دا تھل دا ٹریکٹر بچو ہے۔ ٹریکٹر ایہہ دے کنڈیشن تہاڈے سامنے، پچھلے ٹائر سامنے۔ باقی بیک سائیڈ چیک کرسو، بیک سائیڈ ڈیکھ گھنو، ایہہ بیک سائیڈ ہو گئے۔ باقی تہاڈے سامنے ایہہ دیکھ سکدے ہو ٹائر وغیرہ، بیک سائیڈ وغیرہ۔ اس بعد تہاکوں پکچراں دکھا دینا اس ٹریکٹر دی، سوہنی سوہنی پکچراں۔ ٹریکٹر دی مکمل لک تہاڈے سامنے، کنڈیشن اچھی دے وچ، اپنی حالت دے وچ۔ ٹریکٹر چنگا تسلی نال چیک کرو، تہاکوں چنگا لگے تساں آ کے میرے کول گھن سکدے ہو ٹریکٹر، بالکل تسلی بخش ٹریکٹر۔ انجن گیئر چنگا، اگلے ٹائر تہاکوں نظر، پچھلے ٹائر تہاکوں نظر آندے پئن۔ نمبر وی لگا ہویا پنجاب دا، انجن گیئر چنگا ہے۔ ٹریکٹر تسلی نال چیک کرو۔ جس سوہنے پیارے بھائی نوں پاس آوے، رابطہ کرے، آ ونجے تے گھن ونجے۔ چیک کرو تسلی دے نال، اچھی کنڈیشن دے وچ۔ ہن قیمت، لوکیشن سب کچھ تہاکوں ڈسن والا اسے ویڈیو دے وچ، تساں چیک کرو تسلی دے نال۔ باقی نمبر تہاکوں دے دینا، لوکیشن دس دینا، سب کچھ اس ویڈیو دے وچ ملن والا ہے۔ باقی ایہہ ٹریکٹر دا شو، ٹریکٹر تاں ڈیکھ گھدا ہے، ٹریکٹر بالکل صاف ستھرا، سیلف سٹارٹ، وڈی بیٹری رکھی ہوئی۔ قیمت تہاکوں دس دینا کہ ٹریکٹر دی کیا قیمت ہے۔ قیمت اس ٹریکٹر دی تقریباً 17، 17.25 لکھ ڈیمانڈ ہے، 17.25 لکھ ڈیمانڈ ہے۔ موقع تے کمی بیشی۔ 94 ماڈل، 17.25 ڈیمانڈ۔ ٹریکٹر کل قابلہ مکمل اپنا گھدی کھڑے، کرنگ اپنی جینوئن گھدی کھڑے، انجن فل ٹائٹ گھدی کھڑے۔ ٹریکٹر چنگا ہے، موقع تے کمی بیشی محبت ہو ویسی۔ تساں ڈیکھ گھدی کنڈیشن ٹریکٹر دی، مکمل لک چیک کر گھدی۔ ایہہ ہے ٹریکٹر فار سیل۔ باقی تہاکوں نمبر ڈسا دینا، نمبر تے رابطہ کرسو۔ تے لوکیشن ضلع بھکر، علاقہ نواں جنڈانوالہ، نواں جنڈانوالہ دے ہیر پھرے کھڑے۔ باقی نمبر دیندا پیا، اس نمبر تے رابطہ کرسو، آ ویسو۔ اللہ حافظ، خوش رہو۔